واجہ دگہ سوالے، سوال اش انت کہ رمضان مبارک پیداک انت، ایشی فضیلت بارہ کم بیان بکن۔ جی، رمضان المبارک فضیلت بازاں۔ جی۔ چہ قرآن ما بچاریں، حدیثانی تہا کہ اللہ بیان فرمائنی، شهر رمضان الذي أنزل فيه القرآن، اے ہما ماہ انت کہ اے ماہ تہا قرآن مجید نازل بوتا۔ قرآن مجید یک بابرکتیں کتابے کہ انسان راہ و رہبند، زندگی گوازینگ طریقہ درہا آئی تہا اللہ رب العالمین مان کتا۔ اور اے ماہ تہا پدا ہما شپا نازل بوتا، آ شپا ہم یک بلاہیں فضیلت ہے کہ اللہ بیان فرمائنی، انا انزلناه فی لیلۃ القدر، جی۔ کہ ما اے قرآن لیلۃ القدر نازل کتا کہ آ یکیں شپ چہ 1000 شپ عبادتا گیشتریں۔ اور ہمے ماہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، اے خیر تمنا کنوک، تچان کن خیر نیمگا۔ اے ہما مردم تو گناہ نیمگا ئے، وتی گناہ ویل کن۔ اور ہما ماہ ہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کسے کہ رمضان ماہ روچگ بہ بی، ہمے حالتا، ہمے ایمان گوما کہ اللہ رب العالمین روچگ منی سرا فرض کتا، ثواب نیتا، اللہ آئی تمام گناہانا معاف کن۔ اے ہمے ماہ رمضان کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، اذا جاء رمضان فتح ابواب الجنة وغلقت ابواب النار وصفدت الشیاطین، کہ اے ماہ جنت ءِ دروازگ پچ کنگ باں، جہنم ءِ بند کنگ باں، شیطان جیل کنگ باں۔ اے ہمے ماہ ہیں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اللہ رب العالمین ہر شپ لہتے مردم چہ جہنم ءَ آزاد کن۔ اے ہمے ماہ ہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ یکے عمرہ بکن، آئی حج فضیلت رسی۔ جی۔ یعنی رمضان المبارک فضیلت بازاں۔ جی۔ اے ہم چیز فضائل ہیں۔ جی۔